دادڙي، سچ نه پڇين ته ان دلشير کي سورن ۾ وجهڻ واري تون آهين. دل ته چئي ٿي ته ٽي ڀتر تنهنجي هٿ تي رکي طلاق ڏئي ڇڏيانء، سڌو اوڏهين موڪليانء. اوڏي طلاق توکي ڪنهن رکيو آ؟ هونئن به مان تومان بيزار ٿي آهيان. طلاق کان پوء گهٽ ۾ گهٽ باقي منهنجي زندگي سک سان ته گذرندي. اڙي واهه مڙئي مذاق پيو ڪيان. سچ به ورا طلاق توکي ڏيندس ها. بابا مان به اهو ٿي چاهيان ته تون امان کي طلاق ڏي گهٽ ۾ گهٽ تو مان جان ته ڇٽندي. اڙي تارا گول تارا تون ڇوري ڇا ٿي سمجهين ته مان توکي ماڻهي سان گڏ وڃڻ ڏيندس ها. تون روڪيندي اسان کي ها تون روڪيندي. هي مڙس ٿي پيو آهين تڏهن ٿي لحاظ ڪيئين. طلاق کان پوء مان آزاد هوندس، تنهنجون ٻئي ڄنگهون ڀڃي کٽ ڀيڙو ڪنديسئين. پوء باقي زندگي هن گهر ۾ ريڙهيون پائجئين، اسان ته هليون وينديونسين. وڏي ڪا لهڙ رن هئي سائين، مڙس جي عزت جو ٽڪو به خيال ڪونه اٿئي. تون عزت جي قابل ئي ڪونه آهين جو تنهنجي عزت ڪئي وڃي. امان، جيڪڏهن بابا توکي طلاق ڏني نه ته ٻئي صبح گهر ڇڏي هليا هلنداسين. ها؟ ڇا ٿي چئو؟ گهر ڇڏي ويندؤ؟ اڙي مان ويو هان مري جو گهر ڇڏي ويندؤ. خبردار! خبردار! لٺيون هڻي مٿا ڪچا ڪري ڇڏيندوسانو. ها! ها! سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.